خود شکاری ہے، خود شکار ہوسی۔ کہ جیکوں جھک جھک زمانہ ملدا پئے، آخر او وی تاں کہیں دا یار ہوسی۔ جیکوں جھک جھک زمانہ ملدا پئے، آخر او وی تاں کہیں دا یار ہوسی۔ کہ عشق دا کوئی رواج وکھرا ہے، عشق دا کوئی رواج وکھرا ہے، درد سولیں دا ݙاج وکھرا ہے۔ اونویں ݙٹھے میں تاجور کوئی ہن، تیݙی شاہی دا تاج وکھرا ہے۔ اونویں ݙٹھے میں تاجور کوئی ہن، تیݙی شاہی دا تاج وکھرا ہے۔ شعر غزل دے چند تے بس اجازت، کیونکہ ٹائم ڈھیر سارا تھی ڳئے۔ عیاشی دی زندگی گزاری کھڑا ہاں، عیاشی دی زندگی گزاری کھڑا ہاں، بݨیا پیسے دا میں پجاری کھڑا ہاں۔ محبت دی کلڑی کوں مسمار کر کے محل نفرتاں دے اساری کھڑا ہاں۔ محبت دی کلڑی کوں مسمار کر کے محل نفرتاں دے اساری کھڑا ہاں۔ صاحب صدر شعر تے غور کریسو کہ وراثت دے ترکے توں محروم کر کے، وراثت دے ترکے توں محروم کر کے میں حق دھی نماݨی دا ماری کھڑا ہاں۔ گوانڈھی دا کئی ݙینہہ توں چلھا نی ٻلیا، گوانڈھی دا کئی ݙینہہ توں چلھا نی ٻلیا، میں کعبے دو کیتی تیاری کھڑا ہاں۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ گوانڈھی دا کئی ݙینہہ توں چلھا نی ٻلیا، میں کعبے دو کیتی تیاری کھڑا ہاں۔ ظلم کر کے مظلوم دی رت کوں پی کے، ظلم کر کے مظلوم دی رت کوں پی کے، شفیع لڳدے اڄ وی بھکاری کھڑا ہاں۔ ایویں غزل دے ݙو شعر ٻئے۔ ہے کاں ولورا نماشاں ویلے، ہے کاں ولورا نماشاں ویلے، ڄلو ہا ݙیکھوں جو کیا ہے مسئلہ۔ ہے کاں ولورا نماشاں ویلے، ڄلو ہا ݙیکھوں جو کیا ہے مسئلہ۔ کوئی نانگ ٻیٹھا ہے گھن کے اولے، تاہوں تاں لڳدا تھیا ہے مسئلہ۔ ہے نانگ گھن کے ٻیٹھا اولے، تاہوں تاں لڳدے تھیا ہے مسئلہ۔ کہ اساں جو ݙینہہ کوں نی کھولیاں اکھیں، اساں جو ݙینہہ کوں نی کھولیاں اکھیں، تہوں تاں سر توں نی رات ٹلدی۔ اساں تاں ݙینہہ کوں نی کھولیاں اکھیں، تہوں تاں سر توں نی رات ٹلدی۔ فخر اندھارا کریندا ٻیٹھے، ہک ݙیوے کیتے ہوا ہے مسئلہ۔ فخر اندھارا کریندا ٻیٹھے، جو ݙیوے کیتے ہوا ہے مسئلہ۔ مرشد شعر ݙکھائے کہ نہ پڳ لہائی ہے، نہ سر جھکایا ہے، اساں تاں ثابت قدم کھڑے رہے۔ نہ پڳ لہائی ہے، نہ سر جھکایا ہے، اساں تاں ثابت قدم کھڑے رہے۔ اساں تاں سر کوں کٹا ݙتا ہے، جو ساݙے کیتے انا ہے مسئلہ۔ اساں تاں سر کوں کٹا ݙتا ہے، جو ساݙے کیتے انا ہے مسئلہ۔ بہار موسم ہا چندر چہرہ، شباب رت اچ شکار تھی ڳئے۔ بہار موسم ہا چندر چہرہ، شباب رت اچ شکار تھی ڳئے۔ متھے تے ہتھ رکھ طبیب آہدے، ہجر دا مرض ہے دوا ہے مسئلہ۔ متھے تے ہتھ رکھ طبیب آہدے، ہجر دا مرض ہے دوا ہے مسئلہ۔ شعر قابل غور، آخری شعر کہ ہابیل کیتے قابیل مسئلہ۔ ہابیل کیتے قابیل مسئلہ، ایہو تاں فتنے دی ابتدا ہے۔ ہابیل کیتے قابیل مسئلہ، ایہو تاں فتنے دی ابتدا ہے۔ ازل توں مسئلہ تھیا ہے شفیع، بھرا دے کیتے بھرا ہے مسئلہ۔